واسطے پیغام ہے کہ اگر کوئی ساݙے کول مریض ہے شوگر دا، بلڈ پریشر the, کالے یرقان دا، ایڈز دا، اوندے کول اگر پیسے کوئی نہیں، او آوے، آ کے بھرا دا ݙسے، او مفت چیک تھیسی۔ ٹھیک ہے؟ ایندے کنے تہاݙا بھرا سرائیکی کیسا نہیں کر سڳدا؟ اگر اے بھرا دی ذات دے واسطے، اگر کوئی بندہ آوے، آکھے جی میکوں امتیاز بھرا بھیڄے، میں غریب ہاں، واقعی غریب ہووے تو مفت اوندے چیک اپ تھیسی۔ بھائی جان ہوݨے شوگر دے، یرقان دے تے ایڈز دے قابل ترین ڈاکٹر ہن۔ السلام علیکم، میں اڄ سرائیکی وسیب دے قابل ترین ڈاکٹر صاحب دے کٹھے ٻیٹھاں۔ میݙے وݙے بھرا ہن، لیکن ساݙے سرائیکی وسیب دے تے بلوچستان دے ٻہوں وݙے ڈاکٹر ہن۔ تہاکوں ناں نظر آندا پیا ہوسی، ڈاکٹر ہارون بلال صاحب۔ اے ٻہوں سپیشلسٹ ہن۔ میں دیرہ غازی خان اچ جݙݨ رہ ڳیاں 4-5 سال، میݙے فیملی ڈاکٹر رہ ڳئے۔ اور میں کوئی انہیں دا ذاتی رشتہ دار یا دوست کشا کا نہ ہامی۔ میں انہیں کنے آیاں اپݨے چھوٹے